اهم خبر اوهان کي ڏيون ته سڌ سماء واري وفاقي وزير فواد چوڌري ليجنڊ گلوڪارا لتا منگيشڪر جي لاڏاڻي تي افسوس جو اظهار ڪندي چيو آهي ته لتا منگيشڪر جو وڇوڙو موسيقي جي هڪ دور جي پڄاڻي آهي. سڌ سماء جي وفاقي وزير فواد چوڌري پنهنجي بيان ۾ چيو آهي ته لتا جي ڪيترن ئي ڏهاڪن. دنيا تي حڪومت ڪئي، لتا منگيشڪر جي آواز جو جادو سڄي دنيا تائين قائم رهندو، جتي اردو ٻولي سمجهي وڃي ٿي اتي لتا کي الوداع ڪرڻ لاء ميڙ متل آهن. سماء واري وفاقي وزير فواد چوڌري ليجنڊ گلوڪارا لتا منگيشڪر جي لاڏاڻي تي افسوس جو اظهار ڪندي چيو آهي ته لتا منگيشڪر جو وڇوڙو موسيقي جي دور جي پڄاڻي آهي. سنڌ سماء جي وفاقي وزير فواد چوڌري پنهنجي بيان ۾ چيو آهي ته لتا جي ڪيترن ئي ڏهاڪن تائين سر جي دنيا تي حڪومت ڪئي. لتا منگيشڪر جي آواز جو جادو دنيا تائين قائم رهندو. جتي اردو ٻولي سمجهي وڃي ٿي، اتي لتا کي الوداع ڪرڻ لاء ميڙ متل آهن. اهم خبر بابت آگاهه ڪري رهيا آهيون، سڌ سماء واري وفاقي وزير فواد چوڌري لينجنڊ گلوڪارا لتا منگيشڪر جي لاڏاڻي تي افسوس جو اظهار ڪندي چيو آهي ته لتا منگيشڪر جو وڇوڙو موسيقي جي هڪ دور جي پڄاڻي آهي. سڌ سماء جي وفاقي وزير فواد چوڌري پنهنجي بيان ۾ چيو آهي ته لتا جي ڪيترن ئي ڏهاڪن تي سرن جي دنيا تي حڪومت ڪئي. لتا منگيشڪر جي آواز جو جادو دنيا تائين قائم رهندو، جتي اردو ٻولي سمجهي وڃي ٿي اتي لتا کي الوداع ڪرڻ لاء ميڙ متل آهن. سڌ سماء واري وفاقي وزير فواد چوڌري ليجنڊ گلوڪارا لتا منگيشڪر جي لاڏاڻي تي افسوس جو اظهار ڪندي چيو آهي ته لتا منگيشڪر جو وڇوڙو موسيقي جي هڪ دور جي پڄاڻي آهي. سڌ سماء جي وفاقي وزير فواد چوڌري پنهنجي بيان ۾ چيو آهي ته لتا جي ڪيترن ڏهاڪن تي سرن جي دنيا تي حڪومت ڪئي، لتا منگيشڪر جي آواز جو جادو دنيا تائين قائم رهندو، جتي اردو ٻولي سمجهي وڃي ٿي اتي لتا کي. آهن. اهم خبر بابت توهان کي آگاهه ڪري رهيا آهيون. سڌ سماء واري وفاقي وزير فواد چوڌري ليجنڊ گلوڪارا لتا منگيشڪر جي لاڏاڻي تي افسوس جو اظهار ڪندي چيو آهي ته لتا منگيشڪر جو وڇوڙو موسيقي جي هڪ دور جي پڄاڻي آهي. سڌ سماء جي وفاقي وزير فواد چوڌري پنهنجي بيان ۾ چيو آهي ته لتا جي ڪيترن ئي ڏهاڪن تائين سرن جي دنيا تي حڪومت ڪئي آهي، لتا منگيشڪر جي آواز جو جادو دنيا تائين قائم رهندو.